گؤزل. بلی، آغا جان، گؤره‌سن کی، بیزیم ده هر زامان بیزیم مصیبتیمیز اهل بیت مصیبتیدیر. اهل بیتین مصیبتی بیزیم بؤیوک مصیبتیمیزدیر. گؤرک کی، سیز اهل بیتین مصیبتیندن نه یازیبسینیز اشعارینیزدا بو گئجه بیزیم اوچون اوخویاسینیز؟ والله، اهل بیتین اشعاریندان بس امام علی‌یه، سلام الله علیه. امیر المؤمنین ابوالحسن، سلام اولسون امیرالمؤمنینه. بیر شعر حاضیرلامیشام. بلی، ان‌شاءالله، گؤزل. او دا امام علی‌نین شهادتی. بلی. عدالت گونشینه یئر ایله آسمان آغلادی. یاس قوردو انبیالار، جین ایله انسان آغلادی. هدایت قاپیسیندا تقوا ایله ایمان آغلادی. کرامت دونیاسیندا او شانلی قرآن آغلادی. عدالت شهیدینه نبی سلیمان آغلادی. ذوالفقار صاحیبینه ملک ایله جان آغلادی. یانمیش ایدی عشقینه کوفه‌ده حقین چیراغی. علی اوچون آیدین اولدو عراقین حر تورپاغی. وفاتی ایله داغیلدی حق عدالتین اوجاغی. امامت باغلاریندا بولبوللر ده قان آغلادی. کئشکه کوفه‌ده او گئجه، کئشکه کوفه‌ده او گئجه هپسی اولایدی خراب. ملجم اوغلو ائدنده اماما شوم انقلاب. یوللاری ویران ائتدی، هم کسدیردی عملینی. باشینداکی او یارا بوکدو حسینین بئلینی. بو دردلره کربلادا قیلیج قالخان آغلادی. محراب اوستونده کسدی مصطفی‌نین قوربانینی. بیر قانلی دومان ساردی عراقین آسمانینی. زامان قانا چیمدیردی شفاعتین قرآنینی. هل اتی سوره‌سینده انسانلا زامان آغلادی. یتیملر آراسیندا نامازین قیلان علی،